بلاول، داستان ٻيو. جکرو جوڙي، پاڻ ڌڻيء پيدا ڪيو، ڪيهر جيئن ڪر کڻيو، مل مڇون موڙي، سمنڊ جيئن سير ڪيو، ٿو ٻار جيئن ٻوڙي، گهوٽ چڙهيو گهوڙي، پيچين لايا پيچرا. جکرو جوڙي، پاڻ ڌڻيء پيدا ڪيو، هن جکري سخيء کي چئي ٿو الله پاڪ پاڻ پيدا ڪيو، ٺاهي پنهنجي هٿن سان. ڪيهر جيئن ڪر کڻيو، مل مڇون موڙي، جيئن ڪيهر شينهن ڳاٽ کڻي ٿو، ڪر کڻيو، مل مڇون موڙي، هي مل، هي پهلوان مڇون پيو وٽي، معنيٰ فخر سان پيو هلي. سمنڊ جيئن سير ڪيو، ٿو ٻار جيئن ٻوڙي، جيئن سمنڊ سير جو تکو وهڪرو ٻوڙ هوندو آهي، تيئن ٻار جيئن ٻوڙي، جيئن درياء جيڪو آهي سو غيرآباد زمينن کي ٻوڙيندو آهي، تيئن هي به ائين ئي ٿو ڪري، ائين ئي بي پهچ ماڻهن کي ائين ٿو ڀري. گهوٽ چڙهيو گهوڙي، پيچن لايا پيچرا، هي گهوٽ، هيء بادشاهه چڙهيو گهوڙي معنيٰ هاڻي گهوڙي تي چڙهيو آهي معنيٰ هاڻي هي حڪومت جو مالڪ ٿيو آهي، پيچين لايا پيچرا، هي سوالن جيڪو آهي سو هن وٽ اچ وڃ ڪري کڻي پيچرا يعني گس کڻي ٺاهيا آهن. جکرا تون جيئين، تنهنجو ڪني مڌو مسڻيا، اکين ۽ هينئين ٻنهي تاري تنهنجي. جکرا تون جيئين، اي جکرا تون سدائين جيئين، الله سائين توکي وڏي حياتي ڏي، تنهنجو ڪني مڌو مسڻا، هي منهنجا ڪن تنهنجي ڪا برائي نه ٻڌن. اکين ۽ هينئين ٻنهي تاري تنهنجي، منهنجي اکين ۽ منهنجي دل کي تنهنجو ئي آسرو آهي. جکرا جيئين شال، تنهنجو ڪني مڌو نه سڻيا، جنهن تو اچي ڪالهه آزاريا آجا ڪيا. اي جکرا جيئين شال، تنهنجو ڪني مڌو نه سڻيان، تنهنجي ڪن منهنجا ڪن تنهنجي برائي نه ٻڌن. جنهن تو اچي ڪالهه، جيئن تو ڪلهه اچي آزاريا آجا ڪيا، جيڪي آزار ۾ هئا، تڪليفن ۾ ماڻهو هئا، انهن کي آجو ڪيو، انهن کي آزاد ڪيو، تو انهن کي سک ڏنا. جکرو، جس کرو، جکرو، جس کرو، ٻيا مڙيئي مل، سمي جي سهاڳ جي ڪنهن نه پيئي ڪل، مٽي ايء مرسل، اصل هئي ايتري. جکرو، جس، جس کرو. چئي ٿو جکرو، جس معنيٰ جسم ۾ کرو سهي، ٻيا مڙيئي مل، ٻيا جيڪي آهن سي نالي جا پهلوان آهن. سمي جي سهاڳ جي ڪنهن نه پيئي ڪل، هن سمي جي سهاڳ، هن جي ڀاڳ جي ڪنهن نه پيئي ڪل، ڪنهن کي خبر ڪانهي. مٽي ايء مرسل، اصل هئي ايتري. اصل ۾ هيء جيڪا مٽي جنهن مان هي مرسل ٺهيو، اها هئي ايتري، معنيٰ اهڙو ڪو وري ٻيو ڪونه ٺهيو. ٿورو هي جيڪي بيت آهن، اهي ٿورو نبي سائينء جي شان ۾ به ٿورو لڳن ٿا، ڇاڪاڻ جو هن به نبي سائينء واري سنت ادا ڪئي آهي. جکرو، جس کرو، ٻيا سڀ انيرا، جيان ئي گهڙيو جکرو، تيان نڪي ٻيا، مٽي ان ماڳان، اصل هئي ايتري. جکرو، جس کرو، هي جکرو، جس کرو، جسم ۾ کرو، صحيح سلامت، ٻيا سڀ انيرا، ٻيا جيڪي آهن سي جيڪي سخي سڏجن پيا، اهي سڀ انيرا وانگر سردار آهن. انيرا جنهن ڏياچ جو سر ان ٻيجلي هٿان وڍايو ته ان جو معنيٰ ڪردار جي ڳالهه آهي ته ان جو ڪردار سٺو ڪونهي. جيان ئي گهڙيو جکرو، تيان نڪي ٻيا. هي جتان جکرو، جنهن مٽيء مان جتان ٺهيو، پيدا ٿيو، تيان نڪي ٻيا، اتي ڪو ٻيو نه پيدا ٿيو. مٽي ان ماڳان اصل هئي ايتري، انهيء ماڳان جي مٽي ئي ايتري هئي جنهن مان هي جکرو ٺهيو. جکرو، جس کرو، ٻيا مڙيئي مير، مٽي ان خمير، اصل هئي ايتري. جکرو، جس کرو، ٻيا مڙيئي مير، ٻيا نالي جا امير آهن، مٽي ان خمير، اصل هئي ايتري. خمير، جيڪو مٽيء جو پنوڙو جيڪو ٺهيو، جنهن مان هي انسان جو هي جيڪو ٺهيو جسم، ته چئي ٿو انهيء پنوڙي جي انهيء مٽي هئي ايتري، جنهن مان هي جکرو ٺهيو. جيان ئي جڙيو جکرو، تنهن مٽيء ڪونهي ملهه، اهڙو گوهر گل، پاڻ ڌڻيء پيدا ڪيو. جيان ئي جڙيو جکرو، اهو جکرو جتان ٺهيو، جنهن مٽيء مان ٺهيو، تنهن مٽيء ڪونهي ملهه، انهيء مٽيء جو ڪو ملهه ڪونهي يا اها بي بها مٽي هئي. اهڙو گوهر گل، اهڙو ماڻڪ گل ڦل، پاڻ ڌڻيء پيدا ڪيو، پاڻ ڌڻيء الله پاڪ پاڻ پنهنجي سر انهيء کي ٺاهيو. جي هيس ڪونه جهان ۾، سنڌ سورٺ هند هاڻ، در داتا مڱ مڱتا، ٻئي جي ڪڍ مڪاڻ، پاٽون در پاڻ، من حال پسي ڀال ڪري. جي هيس ڪونه جهان ۾، سنڌ سورٺ هند هاڻ، هن جهڙو جکري جهڙو ماڻهو، هن جهان ۾ ڪونهي، سنڌ نڪو سنڌ ۾، نڪو سورٺ ۾، نڪو هند هندستان ۾. در داتا، مڱ مڱتا، اي مڱتا، انهي در سخي جکري جي در تي مڱ، ٻئي جي ڪڍ مڪاڻ، ٻئي جي محتاجي نه ڪڍ، پاٽوندر پاڻ، هي پاڻ ئي پنهنجي هٿن سان ورهائيندڙ آهي، پاڻ پنهنجي هٿن سان ڏئي ٿو، من حال پسي ڀال ڪري، تنهنجو حال پاڻ ڏسندو، ڏسي انهي کان پوء تنهنجو ڀال توسان ڀال ڪندو، مهرباني ڪندو، معنيٰ جهڙي تنهنجي ضرورت هوندي، اوهڙي توکي اتان ملندي. جکري جيهو جوان، ڏسان ڪونه ڏسن ۾، مهڙ مڙني مرسلين، سرس سندس شان، خبر ڪاڻ خليل جي، قادر مڪو قرآن، فڪان قاب قوسين او ادنيٰ، اهو ميسر ٿيس مڪان، اهو آگي جو احسان، جنهن هادي ميڙ م ههڙو. جکري جيهو جوان، ڏسان ڪونه ڏسن ۾، ههڙو جکري جهڙو جوان. هاڻي هي بيت جيڪو آهي سو تقريباً نبي سائينء جي شان ۾ ٿو لڳي. جکري جيهو جوان، ڏسان ڪونه ڏسن ۾. هن جکري جهڙو جوان، اهڙو مرد، اهڙو سخي، ڏسان ڪونه ڏسن ۾، طرفن ۾، ملڪن ۾، علائقن ۾ اهڙو آئون ڪونه ٿو ڏسان. مهڙ مڙني مرسلين، سرس سندس شان. هن جو شان تمام اعليٰ آهي ۽ مهڙ مڙني مرسلين، جيڪي به مرسل، جيڪي به رسول آيا آهن، انهن سڀني جو هي مهڙ معنيٰ هن جو مهدار آهي، سردار آهي. خبر ڪاڻ خليل جي، قادر مڪو قرآن. هن خليل، هن دوست جي خبر لاء، هن جي تعارف لاء، هن جي احوال لاء الله پاڪ قرآن شريف موڪليو، معنيٰ قرآن شريف ۾ هن جو ذڪر آهي. فڪان قاب قوسين او ادنيٰ، اهو ميسر ٿيس مڪان. هي جيڪو جڏهن نبي سائين معراج تي ويو ته انهي ۾ ائين ٿيو ته فڪان قاب قوسين او ادنيٰ، هن جي الله پاڪ سان يا حضرت جبرائيل سان ايتري ويجهڙائي ٿي وئي جيڪو فڪان ٻن ڪمانن جي وچ واري مفاصلي جيتري وٿي بلڪ ان کان به ويجهو. هي قرآن شريف جي آيت آهي. اهو ميسر ٿيس مڪان، اهو هن کي درجو حاصل ٿيو، اهو آگي جو احسان جنهن هادي ميڙ مهيڙو، اهو الله پاڪ جو اسان امتن جي مٿان، بندن جي مٿان وڏو احسان آهي، جنهن ههڙو هادي، ههڙو ڀلو رهبر اسان ڏي موڪليو. جکري جيهو ڏسان ڪونه ڏيهن ۾، وائي جنهن جي وات ۾ ڏيو ۽ ڏيو، وڃي ڇو نه ويهو ان در سوالي مڱڻا. جکري جيهو ڏسان ڪونه ڏيهن ۾، ههڙو سخي ماڻهو ڏيهن ۾ ڪونه ٿو آئون ڏسان. وائي جنهن جي وات ۾ ڏيو ۽ ڏيو، سدائين ان جي وات ۾ اها وائي آهي ته ڏيو ۽ ڏيو. وڃي ڇو نه ويهو ان در سوالي مڱڻا، اي مڱڻا انهيء جي در تي ڇو نه ٿا تئين وڃي سوالي سوال ڪريو. جکري جيهو نه ڪو سمون سنڌ ۾، وائي جنهن جي وات ۾ ڏيو ۽ ڏيو، الا اچي ڪو ڏڏ وڏو ڏان گهري. جکري جيهو نه ڪو سمون سنڌ ۾، ههڙو سمون سنڌ ۾ ٻيو ڪو ڪونهي. وائي جنهن جي وات ۾ ڏيو ۽ ڏيو، جنهن جي وات ۾ هميشه اهي آواز آهي ته ڏيو ۽ ڏيو، الا اچي ڪو، اي الله سائين اهو ڪو اچي، جيڪو ڏڏ وڏو ڏان گهري، هجي ڏڏ موڳو هجي پر ڏان وڏو گهري. ڏڏ وڏو ڏان گهري، هوتاڻيء هٿان، سمي سخاوت جو، گير به نه گاء، جاء وهلو آء، ڏي ڏان ڏڏن کي. ڏڏ وڏو ڏان گهري. آهي ڏڏ پر وڏو ڏڏ آهي، پر ڏان وري وڏو پيو گهري. هوتاڻيء هٿان، هن جکري جي هٿان. هونء هوتاڻي مان مراد آهي پنهونء جو خاندان. پر هاڻ ان جو به ڪردار آهي پر هاڻي هتي وري جکري جي ڳالهه آهي تنهن ڪري هي جکري جي هٿان سمي سخاوت جو گيرب نه گاء هن سمي وٽ سخاوت جو اهڙو ڪو اصول آهي جنهن ۾ نه ڪو گيرب آهي سخاوت ڪرڻ ۾ نه ڪو هي گيرب ٿو ڪري نه ڪو هٺ ٿو وڏائي ٿو ڏيکاري نه گاء نه ڪو ان کان نٽائي ٿو جاء وهلو آء ڏي ڏان ڏڏن کي وڃ تکو وڃ ۽ وري جلدي اچ، ڏي ڏان ڏڏن کي، هو ڏڏن کي جيڪو آهي سو ڏان پيو ڏي. پسندي پر ٿيا، جکرو جاجڪ، تيان ڏني مڱڻي، طهورا جي تڪ، سمي ڀڳين سڪ، وصل ٿيا وصال سين. پسندي پر ٿيا، جکرو جاجڪ. جاجڪن جڏهن جکري کي ڏٺو، انهن مڱڻهارن، مڱتن، سوالين جڏهن جکري کي ڏٺو ته ڏسندي ئي هو پر ٿي ويا، مالا مال ٿي ويا. تيان ڏني مڱڻي، طهورا جي تڪ، هن کي مڱڻيون جيڪي سوالي هئا، انهن اتي جيڪا سا طهورا جي تڪ معنيٰ شراب پاڪ شراب جيڪو آهي انهي جي تڪ پيتي معنيٰ ان مان ڍڪ انهن پيتو. سمي ڀڳين سڪ، وصل ٿيا وصال سين. هن سمي جيڪو آهي هن بادشاهه جيڪو آهي جکري هنن جي سڪ جيڪا هنن جي پياس جيڪا سا ان کي پورو ڪيو. وصل ٿيا وصال سين. هو وصال ۾ الله پاڪ جي وصال ۾ وصل ٿي ويا معنيٰ هيڪائي ۾ هيڪ ٿي ويا. سما، تو سر ڇٽ، نه ته پاڳارا پرس ٻيا. ڳهڙ تنهنجي ڳڃڙي، اچي جال جڳٽ. جن جيهو ئي پٽ، تن تيها ئي بکيا. سما، تو سر ڇٽ، نه ته پاڳارا پرس ٻيا. اي سما، تنهنجي سر تي ڇٽ آهي، تون تنهنجي سر تي جيڪا بادشاهي آهي، نه ته پاڳارا پرس ٻيا، ٻيا گهڻي پڳن وارا پرس، مرد، جوان آهن، پر تون جيڪو پنهنجي سر تي ڇٽ ڪيو آهي، سخاوت جو، بهادريء جو، اهو تنهنجي ئي سر تي سونهين ٿو. ڳهڙ تنهنجي ڳڃڙي، اچي جال جڳٽ، تون اي ڳهڙ، اي سردار، تنهنجي ڳڃڙي، تنهنجي درٻار ۾، اچي جال جڳٽ، جام جيڪو آهي سو جڳٽ، جڳ سڄو پيو اچي، معنيٰ ماڻهو سوالي تنهنجي تو وٽ جام پيا اچن. جن جيهو ئي پٽ، تن تيها ئي بکيا. جن جو جهڙو سوال آهي، پٽ مان مراد آهي قسطو، جن جو جيترو جهڙو قسطو معنيٰ سوال، تن تيها ئي بکيا، تن کي اوڙي ئي بکيا، انهن کي اوترو ئي خيرات پيو ملي. جا تون ساقي آهين، ته وٽيء وچ م وجهه، جود تنهنجو جکرا، ثاني آهي سج، نينهن پيالو نج، خالص ڏيج کوهين کي. جا تون ساقي آهين، جيئن ته تون ساقي آهين، ته وٽيء وچ م وجهه. تون انهيء وٽيء ۾، انهيء پيارڻ ۾، انهيء پيالي ۾ وچ وٿي نه وجهه. جود تنهنجو جکرا، ثاني آهي سج. اي جکرا، تنهنجو جود، تنهنجي سخا، ثاني آهي سج. جيئن سج آهي، انهيء وانگر آهي. ڇاڪاڻ جو جيئن سج جيڪو آهي سو سڀني کي ڍئي پيو، پنهنجو جيڪي ان کي روشني به ڏئي پيو، گرمائش به ڏئي پيو، تيئن تنهنجي سخا به ائين ئي آهي. نينهن پيالو نج، خالص ڏيج کوهين کي. تون پنهنجو نينهن جو عشق جو ڪو پيالو ڏي، نج، اصل، خالص، خالص ڏيج کوهين کي، هي جيڪي ماندا آهن انسان انهن کي تون ڏي پيار. هٿان جادم جکري، وٽيء وچ نه پوء، پي پي سو پر ٿئي، جو حاتم پاسي هوء، ڪيف ڌاران ڪوء، شل جيئي قوم جهان ۾. هٿان جادم جکري، وٽيء وچ نه پوء، هن جادم هن سخيء جي هٿان، جکري جي هٿان، وٽيء وچ نه پوء، اها جيڪا وٽي هي پياري پيو، انهيء ۾ ڪا وٿي نه ٿي پوي. پي پي سو پر ٿئي، جو حاتم پاسي هوء. هن حاتم هن سخيء جي پاسي جيڪو آهي، اهو پي پي پر پيو ٿئي، اهو ڍؤ پيو ڪري. ڪيف ڌاران ڪوء، شل جيئي قوم جهان ۾. ڪيف هن روحاني شراب جي جي نشي خمار کان سواء، شل جيئي قوم جهان ۾، هن جهان ۾ ڪو رهڻ نه گهرجي. جي هيء ٿئي هيء جکرو، وٽيء وجهي نه وچ، اچو آيا نچ، سمي وائي وات ۾. جي هيء ٿئي هيء جکرو، وٽيء وجهي نه وچ، جهڙو هجي يا تهڙو هجي، اچي پيو هيء سمون ان جي وٽيء ۾ ڪو وچ، ڪا وٿي نه ٿو وجهي. اچو آيا نچ، چئي پيو اچو آيا نچ، ڀليڪار پيو ڏي، سمي وائي وات ۾، سمي جي وات ۾ وائي اها آهي. ڪو نه جوهارين جکرو، جنهن ڏيهه ڍيا ڏيئي. لڏيا ٿي لينگهن ۾، سالن ۾ سيئي، سمي سڀيئي، تامائو تار ڪيا. ڪوهه نه جوهارين جکرو، انهي جکري جي ڇو نه ٿو ساراهه ڪرين، جنهن ڏيهه ڍيا ڏيئي، جن ڏيهن کي ڏيئي ڍائي ڇڏيو. لڏيا ٿي لينگهن ۾، جيڪي لينگهن ۾، ڦاٽل ڪپڙن ۾ پئي ڦريا، سالن ۾ سيئي، اهي عمدين پوشاڪن ۾، معنيٰ ريشمي لوئين ۾ انهن انهي ۾ پيا اهي انهن کي مليون اٿئي. سمي سڀيئي طامائو تار ڪيا، جيڪي به طامائو هئا، جيڪي به سوالي هئا، انهن سڀني کي هن سمي ڍائي ڇڏيو. ڪوهه نه جوهاريء جکرو، جي ڏي ولهن ويلا، ڪني ماڻڪ ميڙيا، ڪن تازي طبيلا، سمي سويلا، طامائو تار ڪيا. ڪوهه نه جوهاريء جکرو، ڇو نه ٿو انهي جکري جي ساراهه ڪرين، جي ڏي ولهن ويلا، جيڪي بکيا آهن، انهن کي ويلا پيو ڏي، انهن کي جيڪو آهي سو کاڌو پيو ڏي. ڪني ماڻڪ ميڙيا، ڪن ڪن تازي طبيلا، ڪن کي ماڻڪ مليا، املهه موتي مليا، انهن اتي ئي اهي ورتا، ڪن تازي طبيلا، ڪن وري انهن جي طبيلن مان جي تازي گهوڙا حاصل ڪيا. سمي سويلا طمائو تار ڪيا، هن سمي سمي سويل ئي جيڪي طمائو سواري هئا، انهن سڀني کي تار تار ڪري ڇڏيو، ڍائي ڇڏيو. ڪوهه نه جوهاريء جکرو، جي ويلو ڪنهن نه وجهي، سمون تن سڃي، جي اڻ توڻيا عالم ۾. ڪوهه نه جوهاريء جکرو، ڇو نه تون انهي جکري جي ساراهه ڪرين، جو ويلو ڪنهن نه وجهي، جيڪو ڪنهن کي به انهي ويلي ۾ معنيٰ بکيو نه ٿو رهڻ ڏئي. سمون تن سڃي، سمون انهن کي آڇي پيو، انهن کي ڏئي پيو، جي اڻ توڻيا عالم ۾، جيڪي اڻ توڻيا معنيٰ انهن وٽ ڪا توڻ، ڪو ڪوتو، ڪو کاڌو آهي ئي ڪونهي عالم ۾. عالم ۾ انهن کي جيڪو آهي سمون ڏئي پيو، آڇي پيو، ڍائي پيو. ڪوهه نه جوهاريء جکرو، جو ولهن وارث، سونهون سڀ امت جو، پاڳارو پرس، سي ڏکيا وڃي ڏس، جن گنگا جر گڏيو. ڪوهه نه جوهاري ۽ جکرو، جو ولهن وارث، جيڪو انهن ولهن جو، مسڪينن جو وارث آهي، ان جو والي آهي، ان جي مالڪي پيو ڪري. سونهون سڀ امت جو، هن سڄي امت جو، عوام جو رهبر آهي، سونهون آهي، جو پاڳارو پرس، اهو پاڳارو، سردار، پرس، مرد آهي، جوان آهي. سي ڏکيا وڃي ڏس، اهي گهوٽ جيڪي ڏک تي ويٺا، ڏک تي گهوٽ ڪنوار جيڪي ويهندا آهن ته چئي ٿو اهي ڏکيا، اهي معني معنيٰ گهوٽ وڃي ڏس، جن گنگا جر گڏيو، جيڪي گنگا جي جر جا طالبو هئا، انهن کي اهو مليو، معنيٰ اتي هنن وٽان. ڪوهه نه جوهاريء جکرو، سمون سونهن سڀن، دائم جنهن جي در تي آسائو اچن، پيتو طهورا تن، جن گنگا جر گڏيو. ڪوهه نه جوهاريء جکرو، سمون سونهن سڀن، هي ڇو نه ٿو ان جي جکري جي ساراهه ڪرين، سمون سونهن سڀن، هي سڀني جي لاء جي سونهن آهي، سڀني لاء باعث فخر آهي. دائم جنهن جي در تي آسائو اچن، جنهن جي در تي سوالي هميشه جيڪي ويٺا آهن. پيتو طهورا تن، گنگا جر جن گنگا جر گڏيو. جن انهن ماڻهن طهورا پيتو، انهن کي گنگا جر گڏيو، معنيٰ هي گنگا جي جر جا، گنگا جي پاڻيء جا طالب هئا، انهن کي اها شيء ملي. مقصد اها ته هن در تان جنهن کي جيڪي گهربل هو، اهو اتي ملي ٿو. جن گنگا جر گڏيو، سي ٿيڙا ڌڻ ڌڻي. عزت آسائن کي، ڏيوي گهوٽ گهڻي، طعمائن تڻي، پسوء جا پيدا ٿي. جن گنگا جر گڏيو، جن کي اهو گنگا جو جر مليو، سي ٿيڙا ڌڻ ڌڻي، اهي مالدار ٿي ويا. عزت آسائن کي، ڏيوي گهوٽ گهڻي، هي هنن کي جيڪو سمون آهي، اهو سڀني کي آسائن کي عزت ٿو ڏئي. سوالين کي بکيو ڀيڪ وارو خيال ڪونهي هن جو، پر هنن کي باقاعده عزت احترام سان ٿو ڏئي. طعمائن تڻي، پسون جا پيدا ٿي. ڏسو ته انهن طعمائن ۾ جيڪا تڻي، جيڪو انهن ۾ سهارو، جيڪي بي سهارا ويٺا هئا، انهن ۾ ڏسو ڪيئن ويا هاڻي هن کي ڏٺو اٿن ته هن جي سخا کي ڏسي انهن کي جهڙو آسرو پئجي ويو، هاڻي انهن کي سهارو ملي ويو آهي. جن گنگا جر گڏيو، تن اکين پنون نينهن، سڪيون ٿي سلام کي، ڪالهه سڄو ئي ڏينهن، سندو موتين مينهن، ان تان جال وسايو جکري. جن گنگا جر گڏيو، تن اکين پنيون پنون نينهن، جن کي گنگا جو جر، گنگا جو پاڻي مليو، تن اکين پنون نينهن، انهن اکين جو نينهن، انهن جو عشق جيڪو آهي سو پورو ٿي ويو. سڪيون ٿي سلام کي، جيڪي ديدار کي سڪيون پئي، ڪالهه سڄو ئي ڏينهن، گذريل سمورو وقت اهي ويچارا جيڪي آهن سي رڳو سلام کي پئي سڪا. سندو موتين مينهن، ان تان جال وسايو جکري، پر هن جکري جيڪي ته انهن جي مٿان موتين جو مينهن وسايو، معنيٰ جال، جام، جيڪو آهي سو معنيٰ انهن کي امير ڪري ڇڏيو. ڇا هوندو هو هڪڙا اهڙا ماڻهو هوندا هئا جيڪي آسرو هجين نه هجين پر مڙئي وڏن ماڻهن جي درن تي ايندا آهن سلام ڪرڻ آيا آهيون سلام ڪرڻ هاڻ سلام ڪرڻ ته انهن کي رڳو سلام ۾ ڪجهه مليو ته ته هي ته چئي ٿو هن ته هنن جي مٿان موتين جا مينهن وسائي ڇڏيا. سمون سوائي ٻهون ٻين يا وترو دانهه جي درٻار ۾ ورتي ايء وائي ڳهڙ ڳالهائي مهڙ سڀ ملهايا. سمون سوائي، ٻهون ٻين يا ويترو جيڪي به سخي آهن، انهن سڀني کان هيء سوائي آهي. ٻهون ٻين يا ويترو ٻين سڀني کان ويترو آهي، تمام گهڻو آهي. دانهه جي درٻار ۾ ورتي ايء وائي، هن دانهه، هن داناء جي درٻار ۾ ورتي ايء وائي، وائي، هيء هر ڪنهن جي زبان تي اهي ڳالهه آهي ته بابا سمون جيڪو آهي، سمي جهڙو ٻيو ڪو سخي ڪونهي، هي سڀني سخن کان گهڻو آهي. ڳهڙ ڳالهائي. مهڙ سڀ ملهايا. هن ڳهڙ هن وڏي ماڻهو ڳالهائي، وڪالت ڪري، ان سان سوال جواب ڪري، مهڙ سڀ ملهايا. جيڪي به هن جا پنهنجا مهندار هئا، ابا ڏاڏا جيڪي هئا، هن پنهنجا ملهايا. وائي، جيان ڏنائون پير، جيان ڏنائون پير، جتان هنن پير ڏنا، جتان هي لنگهيا. مٿي اڱڻ آيا، سونهڻ لڳا سير. جن اڱڻن تي هي آيا آهن، اهي اهي رستا گس جيڪي آهن سي اهي سونهڻ لڳا آهن، اهي خوش ٿي معنيٰ انهن مان خوشبو وارا ٿي ويا آهن. جيائين نبي نڱيو، ڀري مبارڪ پير، جتان نبي پاڪ لنگهيو آهي، پنهنجا مبارڪ پير کڻي لنگهيو آهي. ساري شفيع ڄام کي هينئري لڳي هير، هن شفيع ڄام کي شفاعت ڪندڙ نبيء کي هينئڙي لڳي هير، هن جي ذڪر ڪندي دل کي هير ٿي لڳي، ٺري دل ٺريو ٿي پئي. ڀڳا ڪوٽ ڪفار جا، اچي علي شير، حضرت علي شاهه جيڪو آهي سو اچي هن جا ڪفار جا ڪوٽ ڀڳا، لٿا ڏک سک ٿيا، ٿي واڌائيء وير، جيڪي ڏک هئا سي لهي ويا آهن، هاڻ رڳو سک ٿي ويا آهن، ٿي واڌائيء وير، هاڻ خوشخبريء جي جي مهل اچي وئي آهي. والله اعلم. مهرباني.